جلدی کا، جلدی کا۔ پر تو شمئے دزگاڑی حالیگ نہیں؟ ددو! ددو! پریشان مہ بی، ہچ نہ بی ترا، ہچ نہ۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ شما گوستگیں ویلاگ ءَ دیستگ کہ ددو ءِ سیر ءَ ما ددو واسطہ گوزو، انی ددو ءَ پون کو بیائے گوشی سیر سامان زیر نے۔ نی مارا روگی ایں ددو واسطہ سیر سامان زیرگی ایں، پرچا کہ کمو ما سیر اوشتارینتا۔ بارے ددو ءَ چی مسئلہ بیتا، گوشی کہ سیر ءَ بیدار منیگا، ما سیر داشتا۔ انی ددو ءَ پون کو گوشی کہ بیا رونے منی سیر سامان زیر نے۔ ما وشیں گپے سیریں ددو ءَ نی، ما ہمشیں روگائیں ددو کرا بریں، ددو چی گوشی، کجا سامان زیریں، چطوری سامان زیریں، ما رویں ددو سامان زیریں، بریں ددو چی چی زیری، بریں نے۔ مرچیگیں مئے بندات اشیں کہ ما مرچی نواز صاحب لوٹائینتا، گوں نواز صاحب ہمراہی ءَ مہراج مرید مئے کیمرہ مین۔ او گوستگیں چکرا ما سیر تیاری کتگا تو گوک وغیرہ و ہمے شو آ گیشینتگتاں۔ نی مرچی ما روگائیں انشاءاللہ راشن زیرگا، دکانا دان و آرت و شکر و پلپل واد وانچی گندگ سڑے۔ او تربت روگ ضرورت نہیں تو مچیں۔ او ادا رہنے۔ مول بارم دکانا، سٹ پٹ ہننے۔ سٹ پٹ ہننے ہو۔ انشاءاللہ خیر بی پدا دیما۔ او ما لکھتے 2500 سامان درو بس۔ او، بس جوزنے رہنے۔ جوزنے برنے ہو۔ برنے اڑا۔ او نواز صاحب، گڑا ما اتکم شو دکان دپا موجود ہیں۔ او۔ اگاں چیز میزے منی ذہنا نہ۔ او۔ ترا گوشگی ہیں۔ بس چٹ پرچا کہ منی ششیں کسہ پر رہا۔ او۔ گران گران ما۔ چادرا ماننے؟ چادرا ماننے، چو منا سبک بیگی روگی ہیں، گران گران۔ بس تر سبک کنا برے۔ او، برے اڑا دکان نندا۔ السلام علیکم۔ وشے برابر ہے؟ چار ٹیٹے وشے برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ یہ میں بارم صاحب ہیں۔ آؤ، شما زانا۔ ما سیر دکان ہم سامان دکان زرتگاں۔ آؤ، سامان۔ شر میں کجام برنج ہمارے؟ ٹرپل پاپا۔ اچھا، الکلیلہ، ہاں۔ او، مغل اعظم درو۔ اچھا۔ تو بیا برے نواز صاحب۔ نو۔ یہ شر برنج ہے؟ یہ بہترین برنج ہے۔ آؤ، ہاں۔ نو۔ اچھا، گڑا تو چوکاں؟ 135 ابرے حساب کن۔ 135؟ ہاں، 135 ابرے حساب کن۔ ہاں۔ گاڑی لوٹائنے۔ اچھا، روگن کجام؟ روگن نشان۔ اچھا، روگن نشان۔ ہاں، یہ بارہ ما تئی وارے درپٹا لوٹائنے۔ ہاں۔ اچھا، یہ روگنا۔ اچھا، روگن باز ہستے میں چار ٹرے کا۔ ہستے، امبار ہستے۔ اچھا، تو گڑا 50 60 ٹرے روگن تیار کن گو لکھ کے، 50 60۔ ددو یہ باز نہ؟ تو بزاں کہ غریب سیرے نئے نا۔ ددو اپنے باز مردم لوٹائیں ددو نا۔ کجے کجے مردم لوٹائیں تگا؟ منی وجہ حال مکران کنے، ہاں۔ منی مردم دا پسنی کنے، دا جیونی کنے، دا گوادر کنے، انگو دا پنجگور کنے، دا اب چوکی کنے، دا کہ کوئٹہ کنے۔ ہاں۔ ہرچ کجا منی مردم پیدا کن۔ اما ڈبو کولا آپ زرتا ہے نا؟ ہما ڈبہ کولا آپ؟ ہاں۔ ہاں، لاتے ما لوٹائیں تو تربتا۔ ہاں۔ ہاں، تو بلٹی میں دیم داتا تربتے الگیں۔ ادے میں الگیں۔ آپ بولے باز کن۔ ہاں۔ گڑا ددو چلیم میں سسٹم چطوریں؟ چلیم میں سسٹم گڑا کو ما ٹرک کی لوٹائیں تا کراچیا۔ ٹرک کی؟ ہاں۔ آپ پیدا گئے۔ اچھا، سیرو مسترے کچ مرچا میں گڑا کو گڑا چلیم میں آؤ۔ ہاں۔ اچھا، ہمیں گرم مسالہ و سسٹم یہ ہستا؟ درو ہستا۔ اچھا، ہستا۔ بس تو لیکا بلٹی ددو صاحب، یہ شکر بٹے کنی ہے، واد بٹے۔ آ شکرے گو بٹے، آ گدے بٹا میمیچ مان کنا، بادام مان کنا۔ آیانی الگ یا مچینی ہستیں، تبا کی۔ تبا کی ہستیں۔ او، آ ما مچینا لوٹائیں تا۔ ددو، سیر شپا ماش بٹی بکن۔ سیر شپا گران بیتئی۔ اے نا، منا غریب سیری کنگی نہیں کہ سات گوک ما زرتا، ما گوستگیں ولوگ توکا۔ ہاں۔ سات گوک ما زرتا تو بزاں کہ حال مکران پیدا کے۔ ددو صاحب سیرا۔ ددو گوکانی مائی بی تو گوکانی نزدیکا نشتگے منی الاں۔ گوکانی اودا نپار چاکار ایدگر و آدگر ما داشتا تو نہیں کہ بلا ڈگاریا۔ وڑا زبردست ہے۔ ہاں، اودا کائیں آپے اودا سسٹم برابر ہے۔ اچھا، تو چوکاں کو بارہ۔ جی۔ اچھا، شمپو ہستے؟ ہمیں سادو والا؟ ہستے ہو۔ ہمیں شمپو پانچ شش کارٹون گاڑی ما کام کو کہ جنے ایرانی مشی بند کسڑی۔ او۔ یہ رنگ پیپسی را دے گو۔ چچو کارٹون؟ اچھا، پیپسی یہ رنگ ہستے باز ٹرے۔ تو اندازہ ما پیک پر را جا۔ اتیا ہرچی داری لوڈ کر رائی دے۔ ایک پیپسی؟ او پیپسی یہ وڑے۔ اگر کسانے آپ ہستے میں 20 والا؟ جی ہستے۔ اچھا تو آ رکشہ ما رائے دے۔ تو لوٹے کہ مکران تو کا مستریں سیر تئی بی بی۔ موشا بالکل مستریں سیر منی بی کہ ما اش نہ کتا، یا کہ واجی بیتا، یا کہ غریبی بیتا، آئی سیر صد گوک ما کشا اش نہ کتا۔ اش نہ کتا، وابا نہیں تا۔ وابا نہیں تا۔ ددو صاحب گوشے جب تک منا نماز کا نبی، یہ ملک تو کہ یوڑی سیر مبی۔ مبی، جیسے کہ منی گا۔ یہ یعنی کہ یار ریکارڈ ہی بھی ریکارڈ ہی بھی۔ بالکل ہو۔ اچھا، لکھتا۔ واد ماد لکھتا۔ ہاں، لکھتا۔ پیپسی لکھتا۔ ہاں؟ پیپسی۔ پیپسیاں تو یا جگہ کا؟ مگر ٹیم ہم گاڑی رائے داں۔ دو گاڑی میں رائے داں۔ یکیا میں کسانے آپاں لوڈ کا۔ او یکیا ٹامبو کولے پیپسیاں۔ برابر شر۔ ٹھیک ہے نا؟ بس روشی چاکر جانا بسے گپتا۔ ہاں؟ مردم بریگیں بیگا نا۔ چاکر جان ما گوشتا، او تو مولا جان ہے، کیپٹن شامراد ہے، شان درستن سر ٹیلیفون کتا پیسرا، اور ٹیم ما ٹیلیفون کتا۔ ہاں، شر، شر۔ مردم پردا چا بریگیں۔ او بس لازم ہے نا، او گاڑی شش بس ما گپتا، شش بس۔ شش بس ہیں۔ پیک پا بیل۔ پیک پا شش بس ہیں۔ مخلوقات باز ہیں، کل مند ہے نا۔ کل مند ہے، او۔ تو بیا برے، یہ دیما منی ذہن نہ آئے گے تو او برو۔ چاول تو ہمیں پسند ہے۔ اچھا، چاول میں القلیل ہے نا؟ او۔ بس ایشا 135 ماں کا گاڑیا۔ اچھا۔ او۔ اے، 135 چچو چاول زرتا نی؟ 135۔ زرتا، پدا ایشی لوئی کم ہم لوئی پسنی لوٹانی تا نا تی۔ لوئی تو لوٹا پچا کہ لوئی تئی سریں۔ او، لوئی پچا من لوئی مدرو آورتگاں۔ لوئی کم سے کم، کم سے کم لوئی نہ۔ بے باو۔ پچا کہ مخلوقات سک باز ہیں۔ کم سے کم 200 لوئی ہم مندے بیتگاں آورتگاں۔ او۔ اور گوبر دے تو گومازی اچی جال چا یعنی کہ انکو تو تربت لوٹائیتگاں۔ تربت لوٹائیتگاں۔ ہاں۔ بچتگاں پسنی ہے۔ پسنی ہے تو ٹیلیفون کا بکو میں ششویں گاڑیاں لاٹتے بیارتے پیک بشار پر سر۔ مجھے جلدی بیارتے نا۔ بیا۔ نواز صاحب۔ جی، عزیز صاحب۔ تو برو بارم بلٹیا بنائیں، چیک کے بدے۔ او۔ ما ادایاں۔ چکا بدے گڑا۔ برو ششارا ٹوٹ لے کا۔ یو بی لگے نا؟ او، یو بی لگے، ہاں، برو۔ شر رہے ہیں۔ او۔ ہاں، بس صحیح ہوں، چیک تر بنائے نا دیا۔ راشن تے 1 کروڑ۔ 1 کروڑ؟ ہاں۔ یہ سیرے یعنی گترا ہیں۔ چیک کشی اڑاؤ، 1 کروڑ ہے نا؟ بلے ادا کیش نبی۔ ہاں۔ دا کراچی نے روئے۔ کراچی ادا بے زر نہیں۔ او۔ او۔ گڑا میں سامان راہ دے پتہ نا گاڑی ہے کہ نہ چلے؟ پکا ہے نا؟ ہاں، برے ددو صاحب۔ گاڑی شی میں نا؟ اڑے ددو صاحب داریاں بھی حال ہیں۔ او کمبا تو متر گوشا منا ہوش نہیں۔ گڑا 12 ما گوشے 12 مر رہا ہے دا۔ برے، برے، فٹ فٹ نہیں، بیا برے۔ 12 سو یک کاری پش کپتا۔ تو وتی بازار تو داری بچار۔ داری؟ باندا دارا رائے دے۔ داری بھی۔ داری بھی پکا ہے؟ لکھ کا دم نہ دے۔ لکھ 50 بزیر۔ لکھ 50۔ اچھا، لکھ 50 چیک کی بدیے۔ او۔ دارا چلے، من شوی گاڑی و رائے دا دارا چست کا۔ بس صحیح ہے۔ او۔ بس تو بیا او۔ چیک کا سائن کا۔ بس لکھ 50 12 ما دے گا، داری بعد روانہ۔ لکھ 50 دے، 2 لکھ کی دے، ہر چیز دے، بدیے۔ لکھ 50 چیک کا لکھ۔ یو بی لگے، یہ مندا کیش بھی۔ لکھ 50 یہ مندا کیش کا۔ کروڑ ہے کا، کراچی برو۔ ددو صاحب گاڑی کجے؟ گاڑی شے؟ مرچی تو بیال تو ما سائیکل سر اتکے۔ سائیکل سر اتکے۔ تو سامان زیرے واہ سر اوشرا۔ اسٹارٹ کے برے؟ 12 میں داری شے؟ 12 داری شے؟ یا کیا ہم سے دے کیا؟ آؤ، بلے سر نے دارے کا؟ دار من بچنا۔ آؤ، سیاہیں دار بے وہاں۔ دار چنا پسا خوش۔ پدا دارا بچن۔ ہاں۔ پدا شپا پسا بے بکوش۔ چانکو نیشے۔ چارا شا۔ سارے چانکو بیار یہ گوکا تا ہے۔ آو تو سسٹم برابر ہے درو۔ گوک تو خالی دارا بچنے۔ ہاں۔ بس مرا حال دئیے۔ ہاں۔ وہ ٹیٹانی گاڑی رائے دے۔ ہاں۔ تو دارا لوڈ کرنا میں لوگ شما دیتا نا۔ کاش میں ہوتی ہم لائن تے بس ور کار نہیں۔ بس تی جند بیت شرے۔ سیر کدی گئے؟ اچھا سیر بھی مشورہ حال دے شمارا بلے دو روچ توکا یا روچی توکا دار لازم چنگیاں۔ ہاں۔ شرے نا؟ شر دار رکھ بیگا چلے۔ ہاں، پدا ما سیر کاڑا، تی لوگا ور رائے دے سر کنا۔ کاڑ سرے؟ او کاڑ سرے۔ دار سرے۔ کاڑ رائے دے، او۔ بغیر کاڑ نہ تو پتہ نہیں لا۔ اچھا، اسٹارٹ کا تو۔ او۔ اسٹارٹ کا مارا روگیاں انگو کم چیک کا کس کا کن، چیک کا کس کا کن۔ چیک کا، چیک کا گار مکان۔ ددو گوکا نہیں آلا رہے، جنے چارنے کو پر گئے۔ ہو۔ او گوکا نہیں آلا گرے کہ گوک ما دیر نہ چارتا، مائی بھی اگا پا۔ او بری چارنے رہے۔ ددو، تی گوک پیرو لاگرا۔ گوک لاگر نہ۔ مرچی آپ نہ داتگا چنایا۔ مرچی آپ نہ وارتا؟ ٹھیک ہے، آپ دے وہ لاپ مانگو۔ ددو صاحب، گوکن بچہ گار تو ورجنگو۔ بچہ وہ۔ شے، شے۔ ہاں، یکی۔ یکی، ہاں، یکی شے۔ بیا۔ شے، شے، یکی شے، بچہ تو تے نا، ارچی گوکا پانے کترا۔ او۔ گوکا کا ماپ کترا ٹیک۔ ساٹھ تکا تو۔ ہاں؟ تو بیا برے۔ بیا۔ اب بڈی گوک ہمیں دینا۔ او، شے، ہاں۔ اچھا، تو ان گپا گوش دار۔ مرچی جمعہ ہے۔ تو چوکاں، تو دوشنبے روچا ما بڈی گوکا زیر بیا، تو لوگ دیتا نا۔ او۔ تو بیار کہ من کشگی مردم پیدا کا مہمان نا۔ پدا تی نمبر من گون ٹیلیفون نے ماترا ما سیر شپا و ٹیلیفون کنا۔ نپری بگر ہمدا، گوکا زیر بیا ہمدا لوگا۔ تو گپ چی شے نواز صاحب؟ بالکل صحیح، بالکل صحیح۔ ہاں۔ گڑا ایشی مردا گوک سنبھالتگا، میں چکا دے 5000 انعام دیں۔ اچھا، تو 5000 چیک کیشے چوکا بدے ہو۔ ہاں۔ ہاں۔ شتے گوکا سنبھالی نا۔ ہاں۔ سیٹھ آئیں، پیدا کن بدیے۔ چکا ہمائی بدیے؟ اچھا، چکا ہمائی بدیے۔ بس شر ہیں۔ 5000 بس ہے نا؟ 5000 بدے ہو۔ بس شر ہیں۔ کا کتا آپ ہے کتا، چار تنگتے ہوں۔ دادو لاکھ کے بکاں۔ بدیے اوڑا لاکھ کلدار۔ ہاں، بدیے۔ لاکھ کلدار چیک کی بدیے۔ او جب تو زر ندی، ما گوکا وجہ ندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وجہ چون ہے؟ ٹیٹ ہے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ گڑا شما دادو گوک شر سنبھالتگا؟ ہاو، بالکل۔ ہاو۔ چما شو دوست داشتگا ما وتیگا۔ اے چکی نا؟ آ روچ ما واجہ گوا ہوتی گوک تو گوک سنبھالتگا برابر کنا۔ جی ہاں۔ یہ لکی کلے تے انعام۔ مہربانی واجہ، شکریہ۔ بالکل، بالکل۔ اب گوکا ٹیٹ سنبھالاؤ۔ بالکل واجہ۔ اے دادو صاحب سیرے گا نا۔ تو سیرے گے؟ ہاو، سیرے گا۔ رات میں انگا سنبھالتے گشتے۔ ہاں، تو تی مہربانی، ماشاءاللہ گوک ہما روچی ما چارتگا، ہما وڑا یا۔ جی ہاں۔ شو ماشاءاللہ سنبھالتگا۔ بالکل واجہ۔ بلے تو چوکاں، اب بچکا را دے گو۔ ہاں۔ بلے دوشنبے روچا کہ کاری۔ بالکل۔ ہما بڈیا بلے کاری۔ بڈیا؟ ہاں، بڈیا کاری۔ ہاں، کہ مہمان من پیدا کنا۔ سارے وجہ انشاءاللہ۔ پدا شما ٹیلیفون نمبر ما گون پا، ما شما ٹیلیفون کنا، بچ کی چیزی بگرا، ما درست بیارے لوگا۔ سارے وجہ انشاءاللہ۔ ہاں، برابر نواز صاحب، ہمیں وڑے نا۔ بالکل، بالکل۔ ہاں۔ گوکا ما باندا گاڑی را دوں کاری تے۔ ہاں، باندا تو گاڑی۔ تکلیف مگا۔ ہاں، بس صحیح ہے۔ صحیح ہے نا۔ ددو، ہاں۔ یعنی ای گوکا تو کجا ٹیما کشے؟ ہاں۔ شی ہما ٹیما کش ترا ہولی چک بھی۔ اچھا۔ آ ٹیم ءَ مزن بھی برابر بھی۔ شما کال کناں۔ ہاں، کال کن بس، اے بگو دست شم بڈا جتا، تئی چوک اولی چوکا، ہمے روچ چوک پیداک بھی، ہمے روچ چوکا بگوش۔ ہاں۔ چوکا ہے نا گوکا سوری بھی الا۔ ترا، تئی ترم چی بکنانی؟ نی، میں دپا درات۔ ہاں۔ بس گوکا بگوش نی، گوکی۔ ہاں، بس صحیح شر ہے۔ او شوداریں کوکے۔ او ددو سیر صاحب سیرا چہ کچکی نی بیتا چہ موٹا یا۔ ان لاگری شی چکو اتکا۔ کوٹتا نی آخری نی۔ کوٹتا سیر شروع ہو جا۔ ہاں۔ شی وجہ لاگری، شی لاگری چیک۔ ہاں۔ درم درتگاں داتگاں۔ موشا یہ نی کسان ہے۔ ہاں۔ کش کے قابل نہیں۔ ہاں۔ سال یا بعد بزاں چوک پیدا کے۔ تی چوک پیدا گیا۔ ہاں، کول کرانے، کشانے، تی مگپا۔ مشو شوقیں گوکی ساپیں۔ دادو ہما اول روی چوک پیدا بیت جننے بگی چوکا کشے۔ ہاں؟ بل مولا رو۔ دادو، ہاں۔ چوکا تو کجا زیارتا برے؟ چوکا؟ ہاں۔ چوکا تلدار زیارتا۔ آئے دادو جانا چو۔ منا چونا مشا منی ارادہ ہے۔ ہاں۔ ما دی اگاں منی چوک کم رست بالغ بی چہ اشن کدا۔ ہاں۔ منی ارادہ کہ ما ارے اور گاڑی زیرانی دیانے بلے کائیں چے باغا کائے چے پسند واسا او ددو ایوڑے سیٹی مردمی تو کاچن کے پرمائے۔ اب بس ہر چیز انسان خواہشی، بس منی خواہش ہمشے ہیں۔ ددو انچو زر توکا تو گاڑی نظیر سوار نہ بیچیا۔ گاڑی تو برو من لوگ دپا بچا گیٹا پکا درزنے۔ ہاں۔ ویگز کنے۔ ہاں۔ گڑا تو روڈ سرا پول سرا چیا نشتگ تے؟ پول سرا من نشتگ تا مگو پادی جنا نا۔ ہاں، واقع درت کی تے۔ تو شہرن توکا بچا مردم درو تراں سواری یا چیزے یا تراں ورزش کنا پاد پچ کنا۔ ما مگو مرچی پادی جنا، ما نواز صاحب سرا سوب ٹیلیفون کتگا۔ ہاں۔ مگو تو بیگا عصر مغرباں بیا اترا من لوگا رسین۔ آ کم لیٹ ما زم ٹیم بھی کئے۔ ہاں۔ اور در اتکا پادی جنا کو۔ یہ کار والا بچکا لے۔ ہاں۔ تو وش من چوک انچی کار والا ببا۔ منی چوک ہے، منی دل خواہش دگہ نا۔ بلے تو کہ گپی جتگا۔ ما کہ اچو زر وتی سیرہ خرچہ کتا۔ اگاں اللہ پاک مارا چوکی بدا، ما آئیا چو گزو چنگا دا نہ پرمایا۔ ہاں۔ آئیا ما امریکہ یا، ویسٹ انڈیز یا، چی ہے ما انگریزانی ملکا۔ ہاں۔ چا مودا ما راہ دا وانگا۔ تو انی نگو مار گاڑی دیانی۔ چو ما مزاقی جوکی جا، منا تی چوک دا گزو چ روپ کا دل بھی۔ ہاں۔ گڑا۔ گڑا برے نے نی۔ گڑا رونے اودا ہوٹلا۔ ہاں۔ شام آئے ورنے رہنے لوگ نے گڑا۔ صحیح۔ ہاں، ددو مارا اوشتارین۔ شما چوکن تو میرے مرید صاحب تو نواز صاحب شما بروے ہوٹلا مجید کرا چائے لوٹائنے۔ ہاں۔ من نام برے۔ من رو لوگا کمو کار یا ما پاد جنان با۔ رو، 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 رو۔ من رو گپ گو تو چیر نہیں۔ منی نکی کی ادا ایک دے گئے۔ پشی شمی دوزیں۔ شو ما بھی ایک کم بزیر تو برو۔ شما برو چائے برے ما کایا۔ ددو تو رسینے اڑا۔ اے نا ما ادا رو پادی پچ کنا شما بروے۔ پدا منا مغرب ٹائم ٹیلیفون نے بکنے ما لوگ آیا۔ ما ودی وڑا بے۔ آ ما رو تا پادی پچ کنا شما بروے ہو۔ ہاں، چلو اڑا۔ بروے ددو شما۔ چو مکان تر رسینے شترے۔ ٹیلیفون نے آئے۔ فون بچار بارے۔ بے وعدہ۔ ہاں۔ ہلو؟ چی بیتا ددو؟ یہ بجے؟ ددو؟ ایشی بگو تو۔ یہ چی کار تو کتگا بگو؟ چی بیتا ددو؟ اڑے! ددو؟ تو ددو؟ ہاں؟ تو مارا نواز بیا بداری کو کپی۔ چرا مردار کو بگو تو؟ ددو چی بیتا مسئلہ بگوش۔ شر نہ کتا بگو شما۔ آؤ۔ آپ، آپ، آپ بیار، اڑے بچہ، آپ بیار۔ بنے، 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 گپ جن، بنے، گپ جن۔ ہاں۔ ددو، مسئلہ بگو، مسئلہ چی بیتا ددو؟ دشتر بجے۔ دشتر بجتا؟ ہے ددو، ددو! ددو چی بی؟ ددو چی بیتا؟ ددو! مریدی شوش مر بدنام کو۔ ددو! ددو، پادا ددو۔ ددو۔ بسم اللہ، بسم اللہ۔ تیل گن چارا۔ یہ شتا مرید۔ ہاں۔ یہ شو۔ چون بی نواز؟ ما نظر ساچ کشگانے چری۔ چری، یہ شو۔ میں نامو بی نواز۔ یہ شو مر بدنام کو۔ بے چست کی سائیکل کنے کو سے دیں۔ یہ کجا چست کنگ بی؟ نا مرید چست کی برنے نا۔ یہ کجا چست کنگ بی میں گو؟ اسپتال یہ برنے ڈاکٹر کر رہا نا۔ چست کنگ نبی، تو برو ٹریکٹر بیا جلدی کو۔ گڑا ما ٹریکٹر چاٹی زیرے کایا۔ برو، برو، برو۔ ٹریکٹر بیار۔ اوہ۔ جلدی کا، جلدی کا، جلدی کا، برو۔ ونڈو ہے تو بازار آنا دکا۔ جلدی کا، جلدی کا۔ انچیا بکتی مردم، شما دست گاڑی آلیگ نہیں؟ ہاں؟ ہنا؟ ددو! ددو! پریشان من بی، ہچ نہ بی ترا، ہچ نہ بی، ہاں؟ ددو! اوہ! جلدی نوازا بگو بیا۔ اوہ، اوہ۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔